اللہ تعالیٰ نے انبیاء کرام دا جیویں سلسلہ جاری رکھیا، یکے بعد دیگرے ہر پیغمبر اپنے دور چ آیا، اللہ نے سب تو پہلا پیغمبر حضرت نوح علیہ السلام و السلام نو اپنی قوم دے بھیجیا، اس واسطے کہ قوم اس حد درجے تو تب چکی ہے کہ انہاں دے اندر انسانیت نا دی شے ہی کوئی نہیں، شکل تے انسان والی ہیں، ہاتھ پیر انسان والے ہیں، کان انسان والے ہیں، اکھی انسان والے ہیں، سب کچھ ہے، مگر جڑا وہ مادہ اصل اندر انسانیت والا ہے جس دے نال بندہ کامیاب ہوندا ہے وہ انہاں دے اندر ختم ہو چکیا ہے، اس واسطے اللہ نے اپنے پیغمبر نوح علیہ الصلوۃ والسلام نو اس دی قوم دی طرف بھیجیا تاکہ جا کے انہاں بندیاں دی اصلاح کرے، اللہ دا پاک پیغمبر آیا اپنی قوم کو، اللہ پاک فرماندا لقد ارسلنا نوحا الى قومه، لقد ارسلنا نوحا الى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره، سبحان الله، یقیناً اللہ پاک فرماندا ہے اساں نوح علیہ السلام نو اس دی قوم دی طرف بھیجیا تے اس نے آ کے سب تو پہلے او انسانیت والا سبق یاد دیوایا تے آکھیا یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیر، اللہ دے علاوہ اور کوئی مشکل کشا کوئی نہیں، کوئی حاجت روا کوئی نہیں، کوئی بندگی دے لائق نہیں، جے تساں انسانیت دے اختیار کرنا چاہندے ہو، انسان بننا چاہندے ہو، تے جتنے علاوہ دی تساں پوجا پاٹ کر رہے ہو سارے نو چھوڑ کے دے اللہ نو من لو، یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر، اللہ دے علاوہ کوئی بگڑی بنانا والا نہیں، اللہ دے علاوہ کوئی دھیاں پتر دیون والا نہیں، جدہ ضرورت پوے تاڑی ہر ضرورت نو پوری کرن والا اللہ پاک، مگر قوم اتنی بدحواس ہو چکی آئی، بد مست ہو چکی آئی کہ پیغمبر دی توہین کرنا انہیں شروع کر دیتی، اللہ دا پاک پیغمبر نوح علیہ السلام بار بار دے انی دعوتہم جہارن ثم انی اعلنت لہم واسررت لہم اسرارا، اللہ میں دیا بھی دعوت دیندا رہا، رات نو بھی دعوت دیندا رہا، لک لک کے بھی دعوت دیندا رہا، تیری توحید دی دن رات ہکو کر کے انہاں دے سر تے ون کے کھلو کے میلیاں تے سنگاں تے ہر انہاں دی جات ون کے انہاں نو توحید دی دعوت دتی گئی، تے ایو آکھے اللہ حکم من لو سارے الہ دی نفی کر دیو مگر انہاں میری پرواہ نہیں کیتی، اللہ ہن میں تیرے کول دعا پیا مانا رب لا تذر علی الارض من الکافرین دئی، اللہ میں بڑی تبلیغ کیتی تیری الوہیت دا بیان کیتا مگر انہاں ظالماں نے مینوں تانے مارنے شروع کر دیتے، میڑے دینے شروع کر دیتے، تیری توحید نو منن تو انکار کیتا، اس واسطے میں عرض کر رہا اللہ رب لا تذر علی الارض من الکافرین دیارا، چھوڑ انہاں دے وچوں ایک وی نہ رہاں دے، انکا انتظرہم یذلوا
ਆਪਣੀ ਨਸਲਾਂ ਚੋਂ ਜਿਤਨੇ ਜਨ ਸੰਸਾਰੇ ਹਰਾਮ ਦੇ ਉਸਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੂਹ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹ ਇਨਸਾਨੀਅਤ ਵਾਲਾ ਸਬਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿਖਾਇਆ ਜਿਹੜਾ ਹਰ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਦੌਰ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਲੈਂਦਾ ਤੇ ਉਹ ਆ ਕੇ ਦੱਸਦਾ ਸਿਰਫ ਸਬਕ ਇਹ ਇਨਸਾਨ ਬਣਨ ਵਾਸਤੇ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਦਾਇਰੇ ਦੇ ਵਿੱਚ ਆਉਣ ਵਾਸਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਕਾਨੂੰਨ ਇਹ ਕਿ ਬੰਦਾ ਸਿਰਫ ਅੱਲਾਹ ਨੂੰ ਇਲਾਹ ਮੰਨੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮਾਬੂਦ ਮੰਨੇ ਨੂਹ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ 950 ਸਾਲ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਮਗਰ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਕਿਆ ਵਕਾਲੂ ਲਾ ਤਜ਼ਰੁਨਾ ਲਿਹਤਕੁਮ ਮੈਂ ਜੋੜ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣਾ ਵਕਾਲੂ ਲਾ ਤਜ਼ਰੁਨਾ ਲਿਹਤਕੁਮ ਵਲਾ ਤਜ਼ਰੁਨਾ ਵਦਾ ਵਲਾ ਸਵਾ ਵਲਾ ਯੂਸ ਵਯੂਕਾ ਨਸਰਾ ਸ਼ੁਐਬ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ
جدو اللہ دی توحید بیان فرمائی تو دی قوم دے بڑے بڑے سردار اللہ فرماندا قال الملأ الذين استكبروا من قومي بڑے بڑے دھنے پنے لوگ بڑے بڑے آکڑ خان لوگ بڑے بڑے سردار لوگ سارے رل کے آ کے آکھن لگے شعیب علیہ السلام تو تا کلے اللہ دی گلاں کرنا ہے تے اساں تا ڈھیر علاوہ تو منن والے آئے لہذا اگر تو باز نہ آئے ہو توحید بیان کرن تو لنخرجنک یا شعیب اساں تینوں اپنی وستی چو کڈ دیاں گے والذین آمنوا معک اور جڑے تیرے نال ایمان لے آئے او چند بندے انہاں نوں وی اساں وستی چ کوئی نہیں رہن دینا لنخرجنک یا شعیب والذین آمنوا معک من قریتنا او لتعودن فی ملتنا بکواس شروع کر دیتے حضرت یونس علیہ السلام اپنی قوم نو انسانیت والا سبق دہراندے نے تے فرماندے نے او بندیو اللہ دی عبادت کرو اللہ دی بندگی اختیار کرو اللہ دے سوا کینو حاجت روا مختار کل نہ سمجھو مگر قوم ایڈی بدماش بن چکی ہے جو نبی دی گلاں تے دھیان نہیں کریں دی پئی شرک و کفر تے بدعت زلالت گمراہی دے اتنے اٹ چڑھ گئے جو ہن انہاں دے دل وچ قرآن دی آواز نہیں پندی پئی اللہ دے پاک پیغمبر دی آواز تے پرواہ نہیں کریں دے اللہ پاک فرماندا مقصد بیان کرن دا اے کہ
اللہ تعالی نے انسان دی انسانیت دے وچ نکھار پیدا کرنے واسطے جڑا گر بیان کیتا ہے، جڑا قانون بیان کیتا ہے، وہ ہے توحید، اللہ دی توحید مننا، اللہ نو وحدہ لا شریک مننا۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تے حضرت عیسیٰ علیہ السلام دا زندہ اسمان تے اٹھائی جان دے بعد تقریباً 575 سال دا عرصہ گزر گیا۔ اس عرصے دے دوران نبی بھی آندے رہے، سارا کچھ ہوندا رہا، مگر انسانیت اتنی ختم ہو گئی، انسان آندے رہے، مخلوق تبدی رہی، مگر انسانیت دا نام و نشان مٹ گیا، شرافت بالکل انسان جو ختم ہو گئی، انسانیت اکا ختم ہو گئی۔ اے حال ہو گیا کہ بندے درندہ صفت بن گئے، شکل انسان والیاں تے کم انہاں دے حیوان والی۔ اللہ تانو دودھ خالص دیندا ہے، پیشاب کو نہیں پاک کر کے دیندا ہے، گوبر کو نہیں پاک کر کے دیندا ہے، گندے خون کو نہیں پاک کر کے خالص دودھ دے رہا ہے۔ اللہ فرماندا جیویں میں تینو ہر پلیتی کو پاک کر کے دودھ پیا پی وینا جٹا، تو وی جدا مینوں سڈیا کر، نار پنجا تنا دے ہاڑے دے وسیلے نہ پائے کر، نار کسے دربار دے مزارا نال نار لایا نہ کر، تو وی فضل اللہ مخلصین لہ الدین۔ اللہ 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 دے پاک پیغمبر نے بھی وہ سبق تے وہ قانون بیان کیتا جڑا انسان نو انسانیت دے دائرے چ لے آندا ہے۔ مگر کمال ہے جد اللہ دے پاک پیغمبر نے اے مسئلہ بیان کیتا کہ لوگو مردے دے کو جھکنا چھوڑ دیو، انہاں بتاں دے پجاری، انہاں بتاں دے کو پوجنا چھوڑ دیو، انہاں دے غیر اللہ کو منگنا چھوڑ دیو۔ سب تو پہلے او قوم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت دے اوتے رہی، آتے آکھن لگے آئنا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ ایڈے بے حیا زمانے دے ہو گئے جنو کل توڑی آپ کھڑے گنی تیرے نال دا سونا ساڈی اکھاں نہیں ویکھیا، جنو آپ کھڑے دن کے تو امین تے صادق بڑا اونچا ہے، تیرے نال دا ساں کوئی نہیں ویکھیا۔ جدو اللہ دے پاک پیغمبر نے مسئلہ توحید بیان کیتا تو اس لئے سر دے وچ ڈانگ لگی، انہاں دے علاوہ تے معبوداں دی تردید ہو گئی، تے اس لئے آکھن لگے انا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ اساں نعوذ باللہ نبی نو پاگل آکھن لگ پئے، مجنون آکھن لگ پئے، شاعر تے دیوانہ آکھن لگ پئے، تے آکھن لگے اساں اس دیوانے دے آکھے لگ کے تے اپنے خداواں نو کیویں چھوڑ دیوائے۔ اللہ نے تو حکم کیتا یا رسول اللہ، اللہ نے حکم کیتا ہے میرے پاک پیغمبر، فسدا بما تومر، فسدا بما تومر، بلغ ما انزل الیک من ربک۔ جڑا اللہ نے تیرے ذمے پیغام لایا ہے میرا سونیا، اس دے وچ کمی نہ آون دیوی۔ فسدا بما تومر، اللہ نے حکم دیتا فسدا بما تومر، میرا پیغمبر مسئلے نو کج کے نہیں رکھنا، کھول کھول کے بیان کرنا ہے، بلغ ما انزل الیک من ربک۔ اللہ تعالی نے جڑا مسئلہ توحید دا تیرے ذمہ لایا میرا پیغمبر، وج گج کے بیان کر۔ اللہ دے پاک پیغمبر فرمان نے یا اللہ اے مینو دیوانا دن، اے مینو جادو گریا دن، اے میرے قتل دیاں مینو دھمکیاں دے رہے نے تے مینو دیوانا تے پاگل آکھن لگ پئے نے۔ اللہ فرمایا نا نا سنیا، وما ارسلناک الا رحمت للعالمین۔ تو
خون تے دیوانہ نہیں ہو سکتا، مشرک شرک دی وجہ تو آپ جنت دیوانہ ہوندا تے تو انہاں دے اے دیوانگی ختم کرن واسطے آیا، تو کیویں مجنون ہو سکنا ہے؟ پھر آخر لگے اللہ دے پاک پیغمبر دے اُتے، پھر ایک ہور بکواس کرن لگے لگ پئے تے آکھے نے کہ اس دی آخرت چنگی نہیں ہونی، نوز باللہ اس دی آخرت چنگی نہیں ہونی۔ اللہ پاک سندا کلا اُتو سڈ کے اللہ پاک فرمایا ولل آخرت خیر لگ من الاولا، میرا پیغمبر آخرت تا ایمان دی گندی ہونی مشرکاں دی، لے طرح طرح میں ایمان نو پھیرنا ہے، ولل آخرت خیر لگ من الاولا، تیری آخرت نال کو نہیں رل سکدا، وقت ادھر گزرتا ہے نبوت تو پہلے انہوں پتا ہوتا ہے، دیکھ لو انہوں بھی پتا ہے اللہ پاک دے پاک پیغمبر دا بھائی ساڈے رلے رہا ہے، سونا بھی ڈاڈا ہے، صادق امین ہے، شریف ہے، لیکن جس ویلے توحید والا مسئلہ بیان کیتا تے سٹ وجی تے اس دے دماغ پھر گئے، نے اس پیغمبر نو گالی کڈن دے کھڑن، مجنون آدے کھڑن، شاعر آدے کھڑن، جادوگر آدے کھڑن، تے اج کل دے آدن نبی تو جادو چلو ایندا ہے اندازہ لا، جادو نری لعنت ہے نری زحمت ہے، تے اللہ دا پیغمبر نری رحمت ہے۔ اللہ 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 پاک نے انسان دی انسانیت وچ نکھار پیدا کرنے واسطے قانون بیان فرمایا کہ صرف اللہ واحد الہ دی عبادت کرو، اور کسی دی نہیں عبادت نہ کرو۔ اللہ پاک نے سورت آراف دے فرمایا وَلَقَدْ ذَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ، اساں جہنم نو ڈھیر سارے انساناں تے جنہاں نال بھر دینا ہے۔ اللہ کیوں بھر دینا ہے؟ اللہ پاک فرماندا ہے میں انہاں دے اُتے مختلف انعامات کیتے، لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ اللہ تعالی نے انسان دے اُتے ہزاراں نعمتاں کیتیاں تے خاص چوں نعمتاں دا اللہ ذکر فرما رہا ہے کہ میں انہاں نوں دل دتے سمجھن واسطے، مگر انہاں رب دی توحید نوں انہاں نہ سمجھیا۔ اللہ نے انہاں نوں اکھاں دتیاں مگر انہاں اکھاں نال نفع نہ اٹھایا، اللہ نے انہاں نوں کن دتے انہاں نے کناں دے نال سن کے بج گج تے سندے رہے مگر قرآن نوں نہ سنیا۔ اس واسطے اللہ پاک فرماندا ہے ویکھن نال تے انہاں دی ہر ہر شکل انساناں والی ہے، کن وی انہاں دے انساناں والے نے، نک تے اکھ تے لک وی انساناں والی ہے، مگر اللہ کرے فرماندا اولا انسان جو بنا دیتا۔ اللہ کریم فرما دے نے تو ساتھ ویدے ہو بھائی شکلہ تینا دی انسانا والی آئین، اس شکل نہ تے چکری صاحب ملوم دے پین، مگر اللہ فرما دے کاما سلیل کر بے کتے بے کاغا دے اندر۔
انسان نے لکھیندا پیا میرے کاغذاں دے اندر ایک کھوتا لکھیندا پیا ہے بلکہ اللہ پا فرماندا بل ہم ازل جنگل دا خنزیر اتنا دلا تے دیوس نہیں ہوندا جتنا اے مشرق دلا تے دیوس ہوندا ہے مگر اللہ نے فرمایا بل ہم ازل اے جنگل دے خنزیر کول کی ود گیا مینو کھانسی تے زکام جیا تے او گلے خشکی آ وئی اونچ ماشاء اللہ بڑی خوش قسمتی کہ تسا موبائل ساتھی ہو توفیق دے اللہ پاک سنت رسول اللہ دے عمل کرن دی توفیق دے سانوں بڑا دکھ ہوندا ہے کہ ساڈا بڑا پیارا ساتھی ہے دوست ہے برا ہے مگر گنگلو بنے ہوندا ہے چھلیا مچیا ہے اللہ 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 پاک نے قانون اور ضابطہ جڑا انسانیت دا بیان فرمایا ہے ہر پیغمبر نے اپنی قوم نو آ کے ہر وقت اپنے موقع تے سنایا اللہ پاک فرما دین کہ اگر ایک بندہ اپنا کتے نو سٹ مارے نا یہ تو جٹ لوگ ہی سمجھے اس گل نو ایک مالک کتے دا کتے نو سٹ مارے نا تے کتا اے نہیں سمجھے دا جو اے دا کی ماننا ہے اس نو کتے نو اس چیز کی سمجھ گئے نہیں اس واسطے اللہ نے کتے نال مثال دیتی ہے جانور نال مثال دیتی ہے کہ جی میں کتا گل نہیں سمجھے دا اے جڑا انسان ہے میری گل نو یہ نہیں سمجھے دا مالک اگر کتے نو سڈ مرندا ہے تے کتے نو سمجھ آوے نہ آوے اوہ اے پتہ نہیں میرے مالک سڈ مارا ہے چھڈو بھجدا تے قدمہ جا مگر انسان ایسا بد نصیب ہے بد قسمت ہے کہ اللہ نے بار بار قرآن دے وچ سڈ ماریا سنو یا ایھا الانسان انک کادہ الی ربک جگہ فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم او انسان تینو میں اپنے قدرت دے ہتھاں نال بنایا باری باقی جتنی مخلوق آئی ساری نو کن فیکون دے نال بنایا مگر تیری اتنی عزت تے شرافت میں اتنی بلند کیتی کہ خالق تو بے یدیا میں اپنے ہتھاں نال تیری سونی شکل بنائی ما غرقا تینو کیڑے مولوی نے تھڈا دتا ہے کہ میرے کول تو بدزن ہو گیا ہے میں کیڑے دل
اللہ نے بڑیاں سونیاں شکلاں تینوں دتیاں مگر تو پھر وی قبراں تے جا کے موتا پیا تے نے بابا شاہ جمال پتر دیویں رتا لال اے لال سن کی روڑی لے او گڑ دی روڑی تے دے پتراں دی جوڑی اپنے اپنی کام تاں بنا لیاں نی اللہ پا فرماں دے گلا بل تو قلب نہ بدین سبحان اللہ میرے دین نو جھٹلا دیتا ان علیکم لحافظین کراما کاتبین میں دو فرشتے مقرر کر دیتے ہیں تواڈے سجے تے کھبے موڈے تے بیٹھن کراما کاتبین یا لمون ما تفعلون جڑے کم کرے سو جڑے دربار تے ہوئی سو جڑے مزار تے ہوئی سو جڑا شرک تے جڑے بندے انسانیت والے قانون نہیں سمجھے میں انہاں دے نال کے ورتاؤ کرنا ہے ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا اولئک ہم شر البریہ جڑے لوگ اللہ دی توحید دی بغاوت کریں دن اللہ کلے نو منن واسطے تیار نہیں ہوندے نال چٹنیاں تے مثالے لین دن اللہ کریم فرماندا اے دن قیامت دے انہاں نو جہنم دی اگ دے وچ تن دیاں گے خذوہ فغلوہ اللہ کریم فرمائے گا میں فرشتے نو حکم دیاں گا کہ جاؤ 70 گز دا جنجیر لے کے آؤ ثم فی سلسلۃ ذروہا سبعون ذراعا فاسلکوا 70 گز دے جنجیر لیا کے انہاں دی ہتھاں بائیاں نو جکڑ کے تے بن کے اللہ کریم فرمائے گا فرشتے نو جا کے اس نو جہنم دے بوئے تے کھلار کے پچھوں تھڈا مارو تاکہ جہنم دے دروے آوے جا ڈھوے اللہ کریم فرمانن جڑا میرا توحید دا باغی ہوے اولائک ہم شر البریہ میری جتنی مخلوقات ہیں ساریاں مخلوقات دے وچوں بدترین مخلوق اے تے انسان اے جڑا توحید دا دشمن اے ان الذین آمنوا وعملوا الصالحات جڑے لوگ توحید نو من گئے ایمان لایا ہے تے رب دی توحید من گئے وعمل الصالحات تے عمل وی اونے کیتے جنہاں دے وچوں توحید دی خوشبو آندی آئی وعمل الصالحات تے چھک دے ڈھک دے سونے چنگے عمل کیتے اللہ پاک فرماندا اولائک ہم خیر البریہ اے لوگ ان جڑے میرے سب تو چنگی مخلوق ان چنگی مخلوق اللہ دے نزدیک ہوئے جڑی اللہ دی توحید نو مندی اے تینو بھائی نے روپے آندی مو والے ٹی بیٹھا تو مستی آ گئی اللہ کریم فرماندا اے انہاں میرے لوگاں نو جنہاں نے ایمان قبول کیتا تے چنگے عمل کیتے کوئی بندہ انہاں نو گالی کڈے کوئی برا آکھے تا میں او دا جواب آپ پہ دینا اللہ ان حزب اللہ ہم المفلحون خبردار اے میری جماعت اے میری جماعت اے میرا گھروڑے اے میری دھڑ دے بندے نے تے
ਵਿੱਚ ਵੀ ਕਾਮਯਾਬ। ਕਿੰਨੇ ਵਜੇ ਜਪਾ ਪੜਦੇ ਹੋ? ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਛੋੜਾ। ਚਲੋ, ਅਮਰੂ ਬਿਨ ਜਮੂਹ, ਇਹ ਦੌਰੇ ਜਾਹਲੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਤਸ਼ਰੀਫ ਲਾਇਆ ਹੈ, ਇਹ ਉਸ ਦੌਰ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਅਮਰੂ ਬਿਨ ਜਮੂਹ ਇਹ ਬੁੱਤਾਂ ਦਾ ਪੁਜਾਰੀ ਹੈ। ਤੇ ਬੁੱਤ ਕਿਹੜੇ ਪੂਜਦੇ ਹਨ? ਲੱਕੜੀ ਦੇ ਪੱਥਰ ਦੇ ਬਣਾ ਕੇ ਪਹਿਲੇ ਆਪ ਛੋਡੇ ਲਾਣੇ ਖੁਦਾ ਦੇ, ਉਹ ਲੱਕੜ ਦੇ ਪਹਿਲੇ ਛੋਡੇ ਉਹਨਾਂ ਦੇ ਲਾ ਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਕਸ਼ ਨੈਣ ਬਣਾ ਕੇ, ਤੇ ਇਹ ਆਪਣਾ ਇਹ ਹੁਣ ਮਨਾ ਤੇ ਇਹ ਉਜ਼ਾ ਹੈ, ਇਹ ਹੋ ਬੋਲੇ, ਇਹ ਫਲਾਣਾ, ਇਹ ਜੀ ਫਲਾਣਾ। ਉਸਨੇ ਵੀ ਇੱਕ ਬੁੱਤ ਤਿਆਰ ਕੀਤਾ, ਅਮਰੂ ਬਿਨ ਜਮੂ ਨੇ, ਉਸਦਾ ਨਾਂ ਉਸ ਰੱਖਿਆ ਮਨਾਤ। ਖੈਰ, ਉਹਦੀ ਕੌਮ ਦੇ ਜਿਹੜੇ ਹਨ, ਇਹ ਅਨਸਾਰੀ ਕਬੀਲੇ ਦਾ ਬੰਦਾ ਹਾਂ ਤੇ ਬਨੀ ਸਲਮਾ ਦੇ ਖਾਨਦਾਨ ਦਾ। ਇਸਦੀ ਕੌਮ ਦੇ ਕਈ ਚੰਦ ਨੌਜਵਾਨ ਐਸੇ ਹਨ ਜਿਹੜੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਚੁੱਕੇ ਹਨ। ਖੁਦ ਇਹਦਾ ਆਪਣਾ ਪੁੱਤਰ ਹਜ਼ਰਤ ਮਾਜ਼ ਬਿਨ ਅਮਰੂ, ਇਹ ਵੀ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਚੁੱਕਿਆ। ਇਹ ਆਪਣੇ ਪਿਓ ਨੂੰ ਬੜਾ ਸਮਝਾਉਂਦਾ ਰਿਹਾ ਕਿ ਅੱਬਾ ਚੰਗੀ ਗੱਲ ਹੈ, ਛੋੜ ਦੇ ਇਹ ਫਜ਼ੂਲ ਗੱਲਾਂ ਸਾਰੀਆਂ। ਮਗਰ ਉਹਦੀ ਉਹ ਸੁੱਤੀ ਹੋਈ ਇਨਸਾਨੀਅਤ ਜਿਹੜੀ ਅੰਦਰ ਆਈ, ਉਹ ਜਾਗੀ ਕੋਈ ਨਾ। ਉਹ ਉਸੇ ਬੁੱਤ ਨੂੰ ਬਣਾ ਕੇ ਦਮੀਲੇ ਆ ਕੇ ਭਵੇ ਕੋਲੋਂ ਤੇ ਅੱਗੋਂ ਹੱਥ ਬੱਤੀ ਬੈਠਾ, ਬਸ ਸਾਰਾ ਕੁਝ ਤੂੰ ਹੈ ਮੇਰਾ। ਜਿਵੇਂ ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ, ਲਾਮ ਕਾਮ ਜਿਹੜੀ ਬਕਵਾਸ ਹੁੰਦੀ, ਬੋਕਣ ਪੈ ਵੇ ਕੀਤੀ ਰੱਖੇ। ਅਖੀਰ ਉਹ ਜਿਹੜੇ ਹਨ ਨਾ, ਉਹਦੀ ਬਿਰਾਦਰੀ ਤੇ ਕੌਮ ਦੇ ਚੰਦ ਨੌਜਵਾਨ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਹੋਏ ਤੇ ਨਾਲ ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਹੀ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਭਾਈ ਯਾਰ, ਇਹ ਹੁਣ ਤਾਂ ਖਲੋਂਦਾ ਨੀ, ਇਹਦੇ ਨਾਲ ਕੁੱਟਣਾ ਕਰਾਂ। ਰਾਤ ਨੂੰ ਜਿਵੇਂ ਹਸਬੇ ਮਾਮੂਲ ਬਣ ਕੇ ਸਾਂਭੀ, ਔਰ ਰਾਤੀ ਆਏ, ਰਾਤੀ ਚਾਹ ਕੇ ਨਾ ਉਹਦੇ ਖੁਦਾ ਨੂੰ, ਉਹ ਜਿਹੜਾ ਬੁੱਤ ਬਣਿਆ ਮਨਾਤ ਲੱਕੜ ਦਾ ਖੁਦਾ, ਉਹਨੂੰ ਲੈ ਲੈ ਚਾਹ ਸਾਰੇ ਰਲ ਕੇ, ਤੇ ਇੰਨੇ ਵਸਤੀ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬਹਿਰ ਬੰਨ ਕੇ ਇੱਕ ਪਿਆ ਘੂੰ ਤੇ ਗੰਦ ਅਰੂੜੀ ਦੇ ਜਿਵੇਂ ਟੂਵੇ ਹੁੰਦੇ ਨਾ, ਗਟਰ ਕੇ ਸਮਝੇ, ਉਹ ਬੰਨ ਕੇ ਉਹਦੇ ਖੁਦਾ ਨੂੰ ਜਿਹੜਾ ਹਾਈ ਬਣਿਆ ਬੁੱਤ ਮੂਤਾ ਵਿੱਚ ਧੋਣ ਦਿੱਤਾ, ਸਾਰੇ ਗੰਦ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦਾ ਸਿਰ ਵੰਜ ਦੇ ਵਿੱਚ ਮੂਤਾ ਕਰਕੇ ਛੱਡਿਆ ਉਹਨੇ। ਦਮੀ ਨਾਲ ਉੱਠਿਆ, ਮੈਂ ਪਹਿਲੇ ਖੁਦਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੀ, ਅਸਲ ਆਪਣੇ ਸੱਚੇ ਖੁਦਾ ਦੀ ਉਠੀਨੇ ਇਬਾਦਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਉਹ ਆਪਣੇ ਕੂੜੇ ਨੂੰ ਪੁਜਦੇ ਆ। ਉਹ ਉੱਠਿਆ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਆ ਕੇ ਜਨਾਬ ਵੇਖੇ ਤਾਂ ਖੁਦਾ ਔਰ ਗਏ, ਉਹਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਪੁਛਾ ਲੱਕੜ ਦਾ ਬੁੱਤ ਮਨਾਤ ਕੋਈ ਨਾ, ਖੁਰਾ ਚਾਹ ਕੇ ਟੁਰ ਪਿਆ, ਗੁਲੇਂਦਾ ਗੁਲੇਂਦਾ ਵੰਜ ਗਿਆ। ਵੇਖਿਓ ਤਾਂ ਉਹ ਤਾਂ ਗੰਧ ਚ ਸਾਰਾ ਲਿਬੜਿਆ ਪਿਆ। ਖੈਰ, ਮੈਂ ਤੇ ਚਾਹ ਲਿਓ, ਵੇਖੋ ਮਤ ਮੁਸ਼ਕਿਲ ਦੀ ਕਿਤਨੀ ਮਾਰੀ ਪੈਂਦੀ। ਆਪਣੀ ਹੱਥੀ ਨਾਲ ਉਹਦਾ ਗੰਧ ਸਫਾ ਕਰਦਾ ਪਿਆ, ਮਗਰ ਅਕਲ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਈ। ਉਹ ਖੁਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਗੰਧ ਜਾਂਦਾ ਹੀ, ਆਪਣੇ ਹੱਥੀ ਗੰਧ ਸਫਾ ਕਰਦਾ ਪਿਆ, ਹੁਣ ਨਵਾਈਂਦਾ ਪਿਆ, ਹੁਣ ਦੁਆਈਂਦਾ ਪਿਆ, ਖੁਸ਼ਬੂਆਂ ਲੈਂਦਾ ਪਿਆ, ਖੁਦਾ ਪਿਆ ਖੁਸ਼ਬੂਆਂ ਲਵਾਈਂਦਾ, ਮਗਰ ਉਹ ਜ਼ਮੀਰ ਅੰਦਰ ਮੁਰਦਾ ਹੋ ਚੁੱਕਿਆ। ਉਹ ਇਨਸਾਨੀਅਤ ਵਾਲਾ ਜੌਹਰ ਜਿਹੜਾ ਹੈ, ਉਸਤੇ ਸ਼ਿਰਕ ਕੁਫਰ ਗੁਮਰਾਹੀ ਜ਼ਲਾਲਤ ਦੇ ਪਰਦੇ ਚੜ ਚੁੱਕੇ ਨੇ, ਉਹਨੂੰ ਸਮਝ ਕਾਇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਇਹ ਤਾਂ ਮੁੜ ਅੱਲਾ ਪਾਕ ਜਿਸ ਹਿਦਾਇਤ ਦੇਣੀ ਹੁੰਦੀ, ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਬਹਾਨਾ ਬਣ ਵੀਦਾ ਨਾ। ਉਹ ਸਾਫ ਸੁਥਰਾ ਕੀਤਾ, ਖੁਸ਼ਬੂ ਲਾਈ, ਉਹਨੂੰ ਨਵਾ ਦੁਆ ਕੇ ਰੱਖਿਆ ਤੇ ਮੁੜ ਹੱਥ ਬੱਤੀ ਬੈਠਾ। ਹੁਣ ਜਿਲੇ ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਯਾਰ, ਇਹ ਤਾਂ ਬੜਾ ਕੰਮ ਖਰਾਬ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੋਈ ਰਾਤੀ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਮੁੜ ਚਾ ਕੇ ਉਹਨੂੰ ਵੱਧ ਥਾਂ ਛੱਡਿਆ। ਤ੍ਰੀ ਰਾਤੀ ਜਿਹੜਾ ਨਾ, ਦੋ ਰਾਤੀ ਤੇ ਹਾਦਸਾ ਬਣਿਆ, ਤ੍ਰੀ ਰਾਤੀ ਸੋਚਿਆ ਅਮਰੋ, ਉਹ ਸਾਲ ਕਿਹਾ ਯਾਰ ਇੰਝ ਨੀ ਖਲੋਂਦੇ ਤੇ ਇੰਝ ਕਰਾਂ, ਖੁਦਾ ਮੇਰਾ ਇਹ ਨਿਹੱਥਾ, ਇਹਦੇ ਕੋਲ ਨਾ ਡੰਡਾ ਸੋਟਾ ਕਾਸ਼ਾ ਕਾਈ ਨੀ, ਤੇ ਕਿਵੇਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁੱਕੇ। ਤੇ ਮੈਂ ਤਲਵਾਰ ਉਸ ਚ ਆਪਣੀ ਕੱਢੀ ਮਿਆਨ ਚ, ਉਹਦੇ ਹੱਥ ਚਲੇ ਦੀ, ਜਿਵੇਂ ਬੁੱਤ ਦਾ ਹੱਥ ਬਣੇ ਤਲਵਾਰ। ਮਤ ਵੀ ਵੇਖੋ ਅਕਲ ਦਾ ਮੁੱਦਾ, ਬਈ ਬੁੱਤ ਕੀ ਕਰਨਾ, ਉਹਦੇ ਹੱਥ ਤਲਵਾਰ ਦੇ ਕੇ ਤੇ ਲਾ ਗਿਆ। ਰਾਤੀ ਮੋੜ ਆ ਗਿਆ ਮਾਰਦਾ ਵਾਹੀ ਸਾਬੇ ਕਰਾਂ, ਆ ਗਏ ਖੁਦ ਉਹਦਾ ਆਪਣਾ ਪੁੱਤਰੀ ਨਾਲ ਮਾਜ਼ ਬਿਨ ਅਮਰੂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਆ ਗਏ ਉਹਨੇ ਜਨਾਬ ਬੁੱਤ ਨੂੰ ਤਲਵਾਰ ਸਮੇਤ ਚਾ ਲਿਆ, ਤਲਵਾਰ ਸਮੇਤ ਚਾ ਕੇ
ਵਾਡਾ ਜਿਹਾ ਲੱਗੇਗਾ ਦੂਰ ਪਿਆ ਟੂਆ ਉਹਦੇ ਕੁੱਤਾ ਮੋਇਆ ਪਿਆ ਕੁੱਤੇ ਦੀ ਗੱਲ ਜਿਵੇਂ ਮੋਇਆ ਰੱਸੀ ਗੀਲ ਕੇ ਸੱਟੀ ਉਹਨੇ ਉਸ ਕੁੱਤੇ ਨਾਲ ਵੰਦੇ ਚ ਬਦੋ ਬਈ ਇਹਨੂੰ ਅਕਲ ਤਾਂ ਸੀ ਬਈ ਇਹ ਹੁਣ ਖੁਦਾ ਮੰਨਦਾ ਇਸਨੂੰ ਹੁਣ ਖੁਦਾ ਹੈ ਤਾਂ ਬੰਦਾ ਪਿਆ ਕੁੱਤੇ ਨਾਲ ਤੰਬੀ ਨਾਲ ਮੁੜ ਉੱਠੀ ਪਿਆ ਆਵੇ ਤਾਂ ਖੁਦਾ ਉਹਦੇ ਗਾਇਬ ਮੁੜ ਗਿਆ ਖੈਰ ਚਾਹ ਕੇ ਲਾਇਆ ਚਾਹੇ ਉਸ ਨਾ ਬਲਕਿ ਉੱਥੇ ਕੀ ਆ ਨਾ ਜਿਹੜੇ ਸਮਝ ਵੇਖਿਆ ਨਾ ਉੱਥੇ ਬਈ ਮੈਂ ਤਾਂ ਇਹਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲ ਪੁਸ਼ਾ ਬਣਾਈ ਵਾ ਦਾਮ ਤੇ ਇਹਦੇ ਕੋਲ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰੇਂਦਾ ਸਭ ਕੁਛ ਇਹਦੇ ਕੋਲ ਮੰਗਦਾ ਹਾਂ ਤੇ ਇਹ ਆਪ ਤਾਂ ਮੋਏ ਕੁੱਤੇ ਨਾਲ ਬੱਤਾ ਪਿਆ ਇਹ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਹੀਂ ਛੁਡਾ ਸਕਿਆ ਤੇ ਤਲਵਾਰ ਇਹਦੇ ਹੱਥ ਚ ਉਹਨੇ ਉਸ ਉਹਦੇ ਅੰਦਰ ਉਹ ਇਨਸਾਨੀਅਤ ਵਾਲਾ ਮਾਦਾ ਜਾ ਗਿਆ ਅੱਲਾ ਇਧਰ ਹਿਦਾਇਤ ਆਈ ਉਸੇ ਲੈ ਦੇ ਜਿਹਨੇ ਚਾਹ ਕੇ ਉਸੇ ਆਖਣ ਲੱਗਾ ਕਿ ਲਾਨਤ ਹੋਵੇ ਇਹੋ ਜਿਹਾ ਖੁਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਪੂਰੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਹੀਂ ਬਚਾ ਸਕਦਾ ਮੈਨੂੰ ਕਿਵੇਂ ਹਿਦਾਇਤ ਦਿੱਤੀ ਉਸਲੇ ਤੌਬਾ ਤੈਬ ਹੋ ਗਿਆ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਅੱਗੋਂ ਤੌਬਾ ਤੈਬ ਹੋ ਕੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਤਾਂ ਗੱਲ ਹੈ ਬਈ ਇਨਸਾਨੀਅਤ ਬੰਦੇ ਦੀ ਤਾਂ ਜਗਦੀ ਹੈ ਜੇ ਬੰਦਾ ਤੌਹੀਦ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰੇ ਜੇ ਤੌਹੀਦ ਨੂੰ ਨਾ ਮੰਨੇ ਤਾਂ ਉਹ ਇਨਸਾਨ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਾ ਸਮਝੇ ਭਾਵੇਂ ਸ਼ਕਲ ਉਹਦੀ ਇਨਸਾਨ ਵਾਲੀ ਹੈ ਉਹ ਖੋਤਾ ਅੱਲਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਕੁੱਤਾ ਹੈ ਬਲ ਹੁਮ ਅਜ਼ਲ ਬਲਕਿ ਜੰਗਲ ਦੇ ਖਿਜ਼ੀਰ ਤੋਂ ਵੀ ਵੱਧ ਜਾਂਦਾ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹਨੇ ਕਿਹਾ ਉਹਦੇ ਫਰਮਾਨ ਹੈ ਲਾ ਯਜ਼ੂਕੂਨ ਫੀਹਾ ਬਰਦਨ ਵਲਾ ਸ਼ਰਾਬਾ ਇਲਾ ਹਮੀਮਨ ਵਸਾਕਾ ਜਜ਼ਾ ਔ ਵਿਫਾਕਾ ਇਨਹੁਮ ਕਾਨੂ ਲਾ ਯਰਜੂਨ ਹਿਸਾਬਾ ਵਕਜ਼ਬੂ ਬਿਆਯਾਤਨਾ ਕਿਜ਼ਾਬਾ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਅੱਲਾ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਠਾ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗਰਮ ਪਾਣੀ ਦੋਜ਼ਖ ਦਾ ਖਾਲਦਾ ਹੋਇਆ ਇਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਚ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਪਾਉਣਾ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਉਣਾ ਇਹ ਮੈਂ ਕਿਉਂ ਕਰਿੰਦਾ ਪਿਆ ਇਨਹੁਮ ਕਾਨੂ ਲਾ ਯਰਜੂਨ ਹਿਸਾਬਾ ਇਹ ਮੇਰੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਦੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਲਾਉਣਾ ਇਸ ਤੇ ਇਮਾਨ ਨਾ ਰੱਖਦੇ ਇਹ ਆਪਣੇ ਇਲਾਵਾ ਦੇ ਪਿੱਛੇ ਚੱਲਦੇ ਰਹੇ ਵਕਜ਼ਬੂ ਬਿਆਯਾਤਨਾ ਕਿਜ਼ਾਬਾ ਤੇ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਬੰਦੇ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਦੇ ਰਹੇ ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਝੁੱਠਣਾ ਆ ਉਹਨਾਂ ਦੀ ਹਿੱਕ ਨਾ ਮੰਨੀ ਦਿੰਗੇ ਤਰ੍ਹਾਂ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦਾ ਕਿ ਮੈਂ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਅਮਾਲਨਾਮਾ ਮਿਲਣਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੌਹੀਦ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਸੀ ਉਹ ਆਪਣਾ ਅਮਾਲਨਾਮਾ ਖੱਬੇ ਹੱਥੇ ਚਾਹ ਕੇ ਵੇਖ ਸੀ ਯਾ ਵੈਲਤਨਾ ਯਾ ਵੈਲਤਨਾ ਯਾ ਵੈਲਤਨਾ ਯਾ ਵੈਲਤਨਾ ਹਾਏ ਅਫਸੋਸ ਹਾਏ ਬਦਕਿਸਮਤੀ ਮੇਰੀ ਮਾਲ ਹਾਜ਼ਲ ਕੀਤਾ ਬਿਲਾ ਯੁਆਦਿਰ ਸਗੀਰਤਨ ਵਲਾ ਕਬੀਰਤਨ ਇਲਾ ਅਹਸਾਹਾ ਅਫਸੋਸ ਮੈਂ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਕੀਤਾ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਗੈਰੁੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਦਿੱਤੀ ਜਿਹੜਾ ਝੂਠ ਮਾਰਦਾ ਰਿਹਾ ਜੋ ਵੀ ਕੰਮ ਜ਼ਿਨਾ ਕਰਦਾ ਰਿਹਾ ਚੋਰੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਲਾ ਯੁਗਾਦਿਰ ਸਗੀਰਤਹੁ ਵਲਾ ਕਬੀਰਾ ਨਾ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰਾ ਛੋਟਾ ਗੁਨਾਹ ਛੋੜਿਆ ਤੇ ਨਾ ਵੱਡਾ ਇਲਾ ਚਲੋ ਦੁਆ ਕਰ ਲੈ ਸਿਹਤ ਦੇ ਵੱਧ